في الحلقة اللي فاتت. شو هذا من الأخضر هذا؟ هذا الأخضر هذا. خوسي ما أخذناش. بونجور منامي. لا هذا. كنت عليه هو منامي. قلت اللي هيو. من نصي جواندو. إيه. إيه هذا جاء. أقول لك أبو هذا أقول أبوات. أنا البيتيري نطيح طمس. لا لا بصح في جماعتك راح يطيح واحد ضحيبي. عندي الأنفو على ديك الطفلة هذيك متزوجة مع ولد خويا روبي. زلق شوية فيها الدرتو. قال لي كيجبر أنا جموفو منها لو كان يقتلوها خير. بارك. قال هذه فمو هذه. Bonjour mademoiselle. Bonjour monsieur. Ça va mademoiselle? Oui, oui, ça va, là, là, bah, alhamdoulilah. Tu travailles ici? Oui, je suis là, je suis dans le salon, servir ici, bien rond, s'il te plaît. Oui, mais il n'y a rien à boire ni à manger. Qui fait? Il n'y a rien à boire ni à manger, il n'y a rien. Oh, dis comme ça. Moi, je veux boire du whisky, il n'y a pas de whisky. كيف هذا ما كاش الويسكي؟ كاين الويسكي ماشي كيفها مي عندك الحق كان مخبي تحت الكونطوار سي بوغ سا ما قدرتش تشوف انت. داكوغ. توت ا لور جي فو يافي ريان ميم لو بارمان إل ما دي تو إل راست ريان. دوكا كاين الحمد لله. بابا خصك ما نقدر نعاونك ما نقدر نجيب لك. En fait je cherche du travail. T'as quoi me conseiller? La Saint-Denis. Je sais pas. Si vous pouvez m'aider, je suis partant. Je cherche à faire quelque chose pour gagner un peu d'argent. D'accord, sauf qu'il n'y a pas de proposer la chose médique. Non, je connais rien, je connais rien la médecine, moi. Shérif. Non, j'aime pas les shérifs. J'aime pas les shérifs. Maintenant, un autre salon. Barman? Je dois faire quoi comme au bar? J'ai peur de les boire. Oui, je bois tout. Moi, j'aime le whisky. Je bois beaucoup de whisky. Et donc, Pourquoi je peux pas travailler ici? Je peux travailler ici, mais juste de temps en temps, je bois le whisky, c'est tout. Juste le whisky. Mais bon, sinon, avant de voir les autres options, peut-être que je n'ai pas. Parce qu'on est sur un واحد. Je crois que les n'ont complet ou non. D'accord. Si tu veux voir, si tu as besoin de quelqu'un qui est toujours ici, vois avec mon ami, le Mexicain qui vient de rentrer. Ça. Oui, je crois que... Ça m'a fait faire confiance. Normalement. Propose-lui et vois. Vois par toi-même. Ça va, pour lui, Josely. Vas-y, je vais voir s'il est là. Ok. C'est marrant, on Gringo, tu peux venir? Gringo? Je suis Gringo. Oui, mais t'es un Mexicano. C'est pour ça que je t'appelle Gringo. Ouais. D'accord, José. Dis-moi, si tu cherches du travail, la demoiselle qui est ici, si elle peut te faire confiance, tu peux travailler au bar. Mm-hmm. Je
نخدمو لهنا فافي كيل مو جو سي با نقدر نقولها لك غوسو مودو زعما جي تخدم لي لا سوب اذا تعرف تكويزيني شويا انا نسحق واحد تخدم لي باسكو فيها فيها الدينيار ولا ما فيهاش صاف انا نعطي لك 300 دولار باغ جور بصح دو ماكس زعما تخدم لي شحال من سوب قيس 300 دولار هذا معناتها نعطي لك حقك باكت انا نبيع هذيك لا سوب لك دراهمك سي بون داكور هذا ما كان زعما بيرا ولا ويسكي ولا نيمبورت وي وي يعني انا توجور تقول برك عندي خويا الكبير هو اللي يستكلف بطخ جوب صايف ما مش انا مش قلت لك قلت لك كاين غير شريف وميديك ياك نو جو با ترافاي لا ميديسين جو كوني ريان اي لي شريف لي لي ديتست مو لي شريف ما انا regarde mes yeux et mon fils a cette cicatrice la cicatrice elle me fait mal c'est un shérif qui m'a fait ça oui mais entre nous je lui ai coupé la tête dis-moi dans d'autres villes si j'y vais je cherche du travail il y en a bien sûr Mais qui maintenant, mais ils ont un travail plus. Dans Johannesburg, ils ont une usine de fer. D'accord. Charbon et tout. Ils ont un travail avec eux, ils ont le droit de travailler. D'accord. Il y a un backwater, il y a un chaton. Ils ont un chaton. Ça paye bien? Est-ce que ça paye bien? Justement, je ne sais pas. Ils ont un travail avec eux. D'accord. كاين فرودز ما باليش اسكو يكسبتي ولي زيترونجي ولا يخدموا غير الفامي يخدموا زعما الفلاحه دونك ابدل لهم لاغريكولتور مو جو جو كوني تري بيان لاغريكولتور دونك جو في الي فوار انا لك دومين وي وي قول لهم باللي سمعتوا مطلب الطاقه انتو نحب اذا نعاونكم تخلصون حنا سبيسياليتي تاعنا الاكسبورت لا لا ماشي حنا نشوفو الفيرما تاع الخضره ما كاينش فلاحه راهم بريفي هذا شي تاع تبعنا ما شغل مثلا ما ديناهمش دوك فاصو خممت بيان وجاك شي كيلو في البورت هذا ايزي سي بون تاع اكسبتي تو ترافاي سي تو وي وي داكور تحب نعلمك دركا Il n'y a pas de soucis sur le plaisir. Ok. D'être ma Joaquin ou Benny Axipi. Oui, oui, oui. Comment est-ce que c'est là? Je sors, alhamdoulilah. C'est la lik. Allah, c'est le max à l'aider. Seigneur. Oui, oui. Adra. لازم نقيتو له الطابله غاديك شنو الطابله الطابله ديال ايه لو بروبليم سي كو هذاك الحطاب مازال ما قلت مازال ما هضرناش معاه ماشي ديما ماشي نوض ماشي غير ديال السكران في البار كل ما نفطمو سي نهضر معاه ما فاش هضر معاه طبعا ما عندكم لا بويسونس باش ترفدوه وتحطوه لهنا يحطبها بالسيف ويراه نو احنا ما نوبليجيو حتى واحد يخدم بالسيف لازم زياده عليكم فايده عليكم هادي فايده عليكم لو كان ديروها مي اذا هو ما حبش يخدمها ما نبغيش نسيف عليه انا نحوس يخدمها لي بيرفكت انا كان يخدمها لي غير باش يجوز بيا الوقت انا ما عندي ما ندير به لا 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 يخدمها لك الموس على رقبته ويخدمها بالسيف شابه زعما وي هذاك هو دوك ندبر بالي دو كي سين هذا بالي دو كي ما جي بلي غورجي يو ابلو دي حطاب حطابي جي بلي غورجي رح نعطيلك نكتبك في هذا لو ريجستر لهنا كوم سي ان بارتندر اسمع قلت لها جات في وقت على بالك شو اللي جات في وقت ضربه هادي انا هادي اللي دارها المارشال عطاتني أمسى شابة باش أنا وأنت نتشبطوا عند بيلي شاطر تحس شابة باش؟ باش نتلقوا بيلي كي نتلقوا بيلي غادي نعطوا انفو كيما ندي بلي حنا رانا نحوسوا على لا سيكيوريتي تاع لا فيل تاع ونحوسوا على الجهة
سيب انت بروحك قلت لك سان دونيري في فيسبوك. باي انا ليسونس يعني هدرت مع اختي قلت لك يجي خوك ولا اسباني ولا رايح وزاد صح صح دروك باي جي نقول له عندي مي اميكو غادي يقول لك حاجه هذيك هي اسمع بليك وي دوك نطلعوا الانزبرغ هي اونكاو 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 بصراحة بس ولا بدات تطلق في الهضرة باللي تومستون مات الله يرحمه اسمع مازال ما طلقوا هذه ها مازال ما طلقوا هذه الهضرة باش مات تبركيلوز ارجو ارجو السيد راه يجي موراك طيب فهمتوني صح صح باش مات كما قلت تبركيلوز مرض ومات صحيح وكش حاجة كش حاجة شجيت ما تسندوني ولا قولهم قولهم باللي عنده واحد الدار راح ثم مات فيها واحد لقيناه ميت تم أنا بالي أقص أنسبرغ خير كيفاش أنسبرغ وما شافوش الجثة نتاعي وما شافوش لا قولهم مات قولهم باللي مات أنسبرغ خير لا قولهم باللي مات قدام الدار هذيك وما كاين لي كروكوديل باكا شي حاجة ولا لي كروكوديل كلاو الجثة تاعي راك فاهم صح شي بغي نزيد كاش حاجة شجيتو ديرو ولا قول قول كوم كوا سيد كشغل هضرو عليا كوم كوا انا راني محوس على خدمة جينا نورو له لوزين الى يقبل يخدم فيها اوكي هذا ممكن وشكون انا قول لهم اسمه جوندو حاجه واحده اخرى تي فولي دير كوا زعما كي قلت لي كاش حاجه ولا قولوا باللي تومستون مات لازم تخرج الهضره هذه تاع تومستون مات لازم تنتشر مليح سما دروك دروك ياك مشي نستنى حتى حاجه تصرا نو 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 ما تستناش سيب صافي سما طلبوها صافي سي تري جيك اوكازيون هاك يسقسوا عليا ولا حاجه قول لهم مات غادي كاين غير نتوما وكاين واحد لي شيريف لي ندير فيهم كونفيونس لي يعرفوا بلي مزال راني حي بور لانستون كاين انت وكاين فالكون انت غرينغو وخواكين وخوسي صاي وفالكون ولاري خمسة صاي نتوما البرك اللي على بالكم بلي راني حي ريفيان صاي ايوا بدات تجيك اي اوكازيون كون كوا وراها تومستون الله يرحمه ما تبتي بيركيلوس صح صح كيدنا عرفنا احنا ها كيدنا عرفنا اسمع لقينا يحوس على خدمه جبنا هنا لا لا كيدنا عرفنا اللي مات ايه حوسنا عليه لقينا كروكوديل كلاه اسمع انا بروبلا عرفنا لقينا كروكوديل كلاه وكم كوا كان على بالنا بلي مريض بالتوبركيلوز ما كانش باقي له بزاف راح لواحد الدار اللي كان يبات فيها هي ما تما انا شوف واحد غادي نقول لهم سما عليكم السلام شراكم بونجور مون امي كومون طاليفو بخير الحمد لله بيان صافا مون امي الحمد لله ارشاد وي لا مارشال موش دير مارشال هذا مال مال مارشال موش دير باش دير هو دركه ايوا صح ممكن هاكا عابا ما يغلطوش فيك فهمت شراك زوما لهنا المرة انا اوف ديوتي برك مليحة هاكا ريحو شوية انا تعرفوني ضربوا فيها شويه ويسكي داخل في الصالون اضرب قاعد لي سانكم بها ولا ما مالكش نروحوا فيها قاعد دي مو مونامي كنت راح حاجه ولا نكون معاكم عطاكم كيف نحرك دقائق نجي سي بون ثاني ثاني صافي صافي غراسيا ماشي المستشفي طالونا في جماعه السلام عليكم مارشال طالونا في جماعه وعليكم السلام مارشال هذا ثاني واش الزملاء لا هذا زميل نمو زميل قبل الأخوة
ماس تحت ماس. والله ما فهمت والو. هذا من رجع وجهك. أسامة لا. أنا الزيبي المتخفي أنا يا. كاش كاش. زين كاش كاش. C'est le docteur, non? Non. C'est qui lui? Non, Hadara, qui m'a quitté comme Raha off duty. Raha, le psa-ta'at, à normal. Marshall. Tu veux dire comme les deux là? Marshall. Smart, Bokhbar ou le Smart? Non, Adamin Gitana. Bon, tu fais la Marshall, les camps de Hansberg, ou Mbadda, Batalana, Sahab, Nadek Pompstow. Eh? Il y a des petits bus gris, là? فوالا مسكين مات تيبركيلوزا الله اكبر علاش تيبركيلوز كي كان يخدم في الانسبرغ شتو هذاك الوزين تما لي بومون تاعها كاع تفهم تاع الفحم فوالا هو سي ديجا دار ميتاسيون لهنا على جال هذيك العبسه انا بروحي مانيش نبغي نروح بزاف الانسبرغ باسكو راهي غاي معاك احلى فوقهم اخويا شو كي تروح كما تاعك معاك وصافي باسكو راه انا لله وانا اليه راجع ماني حير كيفاش راهم عايشين تم والله هذا بس من شي دكت اضافته معها فهمت اذا كنت تروح عندهم تلقاهم قاع مفوتين بس هيك عرفت منك يا هنا انا اللي جابتني من المكسيك سي بيان كو سمعت بزاف على هاد لافيل هنا لولا كاين حاجه برك كانت كاينه وما لقيتهاش انا ايه هي مار جامبلينغ انا درامي روح في مار درتش غير خصك تنقمر بزاف لازم حتى يجي العمدة ونهضروا معاه يديروا لكم القمار هذيك انا جيت على جال كاينه في الفالنتاين بغيت نروح كاينه في فالنتاين تاع القمار تماك باقي والو سي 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 كاينه في الصالون تاعهم دبر غير التيكي برك كي تدخل كتدخل على الدرو تاعك ايوا يلاه اتموسفير تماك شويه ثاني كآبة بزاف في فالنتاين مش كيما انا ساند عليك شو جاي لو بون سوغيغ جاي فالنتاين كاف يا مالك لا مش تحت سؤال مازالوا في الغرس وكاع مسيك يعطيك الصحة مارشال مازالوا في الغرس وكاع ماهوش كيتسبوا انا اللي مارشال تاعهم كيجيو هنا يتأدبوا ديريكت دخلوا الصف بيان سور ديمو مون امي سمعوني كيما نكونش انا هنايا مارشال وكاع يجيكم مارشال تاع فالنتاين ما ينجم يدير والو بلا بيكم فهمت انتوما اللي عندكم ايوا جينا يولي الشريف هو يولي شريف ايوا انت قراضي عليه فهمت صلاحيه توجور يوليك انت يا واش عندها هو في مدينته خويا كيما يطبق عليا انا القانون طبق عليه دي مو مون امي مو جو شيرش دي ترافاي فو زافي كوا ام كونسيي لكال ترافاي جو شيرش ا فير دو ترافاي جو غاني ان بو دارجون بور ماشتي دي كوا بوار اي مانجي مون كونسيي كوا عليك بالسيادة متالي لا شاس اه وي مي جو سي با شاسي مو جو جيم جوست بوار لي ويسكي سما انت بغيت راكدا وتمونجي قارع في كونجي نو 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 سي با كوم سا جو فو غاني ان بو دارجون بور اشتي ان شيفال بور اشتي دي مينيسيون باسكو جي اون ارمي جي با دو مينيسيون جي با دو انت عندك سلاح ترفده وتقول باو باو فوالا كوم سا شو في كوم سا اتون اتون شو في كوم سا ابخي با با تا كاش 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 même n'attaque amo وحده تقتل كاع الناس غير امو non je parle avec vous sérieusement monsieur vraiment je cherche du travail il est comme ça non tu vois monsieur je te jure je parle avec vous sérieusement je cherche du travail vous connaissez quelqu'un ou quelque chose ou un travail où je peux aller travailler tu peux travailler dans les salons tu as un salon La demoiselle elle m'a dit qu'il n'y a pas de place. Ok. Ils sont complets. Le médic. Médic, je connais rien à la médecine. C'est ça mon problème. J'aimerais bien faire médic, mais je connais rien à la médecine. Normal, c'est pas un problème. Là, on a le docteur. Il a le kifash soigné. Oui, mais la médecine, ça demande beaucoup.
La médecine, ça demande beaucoup de responsabilités, tu vois. Mais il y a un salon à Blackwater. Et il cherche du travail? Oui. D'accord, je vais aller voir après. Ici, il n'y a pas une usine ou quelque chose comme ça? Ah, ça, je ne sais pas. On va voir avec, le maire. Le maire de cette ville. Le maire de cette ville, d'accord. Le maire, non, le maire. Maire. Oui. Chez vous, vous dites maire, nous chez nous, on dit maire, le maire. D'accord, j'ai compris. À Saint-Denis, on dit maire. D'accord, le maire, d'accord. Ils sont pas cultivés. Comment ça, ils sont pas cultivés? Ils ont une bonne culture ici. Ils sont bien habillés, gentils. Mais ils parlent bien. Comment ça tu regrettes? Ah d'accord, c'est toi le marshal, c'est toi qui connais ta ville mieux que moi, c'est normal. Les apparences sont trompeuses. Ah, t'as raison mon ami. Ce sont tous des loups, déguisés en oignons. T'as raison. D'accord, je vais chercher où je peux trouver un travail. Après je vais aller voir Blackwater. Et voir si je peux m'intégrer au salon. Mais ils vont avoir un problème avec moi. Parce que moi, je bois beaucoup de whisky. Donc, je vais boire tout leur whisky. Normal, ils vont avec mon salaire. Non, ils vont pas voir. Je vais le voler. Si. Ah, d'accord, tu vas voir. Je vais tous les voler. Ah, d'accord. Donc ils ont un registre, c'est ça? C'est ça. D'accord. Sinon, est-ce qu'il y a de l'agriculture ici? Monsieur Saint-Denis, pour Rhodes. Où? Rhodes. Cherche quelqu'un qui s'appelle Matador. Matador? Oui. Et si tu veux aller à Blackwater? Cherche quelqu'un qui s'appelle Akaza. Ah, ils font tous les deux de l'agriculture? Non. Si tu veux travailler au salon de Blackwater, cherche quelqu'un qui s'appelle Akaza. Ah, d'accord. Au shérif qui s'appelle Ilias. D'accord, je vais voir avec eux tout à l'heure. Ou peut-être demain. Okay. Merci, monsieur le marshal. Merci pour les informations. Ah, ok. Non, pas de souci. Ah ben merci, tu viens de beaucoup m'aider. You are welcome. Désolé, je parle pas bien l'anglais. Mon anglais est nul. Normal. Désolé, hein, monsieur le marchand. Bichouya, tout est bien. Mais dis-moi, comment ça se fait que moi je comprends votre langue et je vous réponds normalement? Tu vois, c'est bizarre, non? Les can معايا هنايا يعلمك تهضر. Ah bon? Ah oui. Il est parti. Et il m'apprend à parler quoi? L'anglais. Ah non, l'anglais moi je connais pas. S'il veut m'apprendre, lui faut beaucoup de temps parce que moi j'apprends pas vite. Et apparemment monsieur le marshal, votre collègue là, le shérif, il parle très bien l'anglais. Tout à l'heure, il était en train de parler avec quelqu'un en anglais. J'ai rien compris. Oui, je l'ai vu. Tu vois? Lui aussi, il parle anglais. Ah bon? Pourquoi? فهمت وكاين غير هو اللي جاي يهضر مع العمده ويجي اون كاشيت ما ينجمش يبين شكون هو مازال ما فهمتش عندكم بعد فهمت باسكو السيد جاي هنايا للعمده سبيسيال باه يعطيه الدواء تاع المرض اللي كاين في المدينه هنايا يعطيه للمديك تسمى كون جا هذاك هذاك هنايا وكون صرا له اي مشكله هنايا تسمى راح ما يعطيناش الصوالح فهمت
ما حنا نتبعوه يا ودي تزمنا فهمتك كيما يقول لك نوط نوط كحلا هنايا طايح ترى بكري يقول لك ناس بكري شي يقول لك يقول لك سلم على فمك كلبه تقضي صباحك يكون هو ما وساناش يعطينا الله يو يو خط على راسه صافا صافا مشي صافا غير تهضر عليه ضربك ضربك شوف سي بون مارشال دوك فهمها سي بون بليك بعد لا لا اسمعني اسمعني بليك خزر روحك راه ديني جوج جايين ولا يقولون معاك نعطونا غير يقولون فرونسي ولا شنو طيب شنو فاسكو كبيره كنت راح نربح مع لعيبه مشكله ما عرفناش شنو تيجي هذاك ما نعرفوه لا وين تيجي لا وين تيروح لا زعما غير يقولوا لنا زعما واحد كي يرفيزي دوك حنا وما على بالناش حنا وما على بالناش فهمت الشغل جانا هكا فيزيت ديريكت يديرك تحوس على العمدة نحن بيدي اللي قلنا بلك يجي في اي وقت بصح وين تو ما على بالناش يجي اليوم قيساش ما على بالناش يجي ايه والله كل نهار ماشي مشكل ماشي مشكل اي سايد ريد ميرسي سايد قالوا لي درت معاها انترفيو شيخ اموري على بالي باللي صاحبي مريض صاحبي من هشام قوت على الانجلي هياك تهضر معها الدواء معها بلونلي على اخر قاعد يلعب عليه من اونلي ما اونلي شوفها مادام راه ضيف هنا بلاش بلي هنايا انا قال اجناس كاين عندك مكسيكو من ناس اسبانيولي عندك فرنسي من لونغلي يا خويا انا زيد في الدوار كاترينتا كاترينتا اسمع بوستيري بتاعنا متعدد الجنسيه هذا يا ما زيروا نروحكم ملي سمع في عبد الله الضاير عليكم شوف سمع عبد الله الضاير باللي كي شغل راه يقولوا تاع سان دوني ايزي هذه الهضره مانيش نبغيها معليش شوف شوف مارشال ايزي صح زيرونا الحبه حسب هذيك الكليتشيات تحكموهم الخطره الجايه لي يدير بونكا ولا يدير حاجه ولا يدير عمل اجرام وكاع ويبغوك فايت معاهم شد الله دير له رصاصه في راسه ديريكت وصوره بس اقصيك حاجه ما شاء الله تسقسيك حاجه وين ايزيد فضلك وين هاللي مليحه بزاف ندخلهم كوما ولا نقطعوا لهم راسهم ديريكت قطع له راسه مثالي وانا راني نقول لك باسكو شوف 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 مارشال تعال ندخلهم كوما غادي يعاودوا يولوا ندخلهم كوما يعاودوا يولوا صح حنايا ونخدموا تاع من تحت لتحت مع اللي يجي يطولوا له كول دغايه الراسينغ تاع ديريكت غادي نزيد نعطيك اوتوريزاسيون من عندي اي واحد يكون توكسيك معاك في الهضره هنا في المدينه دي ديسيزيون بلا بيا فهمت دي ديسيزيون بلا بيا ديريكت نتعامل معاه قانونيا هذه الاولى يزيد من روحه ضربها بغرامه دير لها اي حاجه مهمه باه شوف يدخل للمدينه لازم له يتسقط قبل ما يدير اي حاجه يدخل للصفر شوف سي مارشال انا اللي نتقن على ذهبي انا وجماعتي لي انفستيغاسيون خطاتك هنايا ماناش من الجور اللي ندخلهم كوما شاك ولا انا من الجور اللي ندخلهم لامورك ديريكت فاهم سي بون هذه حاجه شوف صح كاين بوانت اخرى نقولها لكم شتو هذاك السيد اللي جا هذاك هذاك جماعته هما جماعه سموهم دارك سايد هما ثلاثه صح هما ثلاثه ولا اربعه ما على باليش نمامو على حسب الانفورماسيون اللي عندي ما هما زوج شاشره وشيره نمامو كيما هكا قال لي سموهم دارك سايد باسكو دوك ما تشوفوهم كي عندي هذوك يجوا عندهم بوان مهم يجي ايفيتوهم باسكو يحوسوا يصدي بوان يكريو فهمت ماذا بهم يديروا لي بروبليم هذوك يديروا لي بروبليم ويزيد لهم في الفالور فهمت كل ما يزيد المشكل اللي دوموندي اكثر احنا ماناش باغيين احنا ماذا بينا مدينه تاعنا تكون توجور بها فوالا هذاك هو الصح ماشي تخاف لا كاش ما كيما نقولوا يدمر العمده ولا معايا ماشي غير يدمر العمده باش ندخلوا العمده بيناتنا ما يمدلهمش الدواء فهمت صدي بون يزيد اللي يمدلهم يا دي باينه هذه دروك صافو هو اللي يطلق لي الدواء هذاك رانا محتاجين هذا الدواء سي بون سي بون ما فات سوسي المهم دروك المهم مارشال انا قلت لك سي بون انا قلت لك قال واحد اليوم ان شاء الله تجيك ان شاء الله المهم حاجه كبيره صاي سي بون ماشي بالك بالك غدوه بالك ابري دي جو هكا
ان شاء الله دوك نتعاودوا نجمع قال لي مارشال انا ان شاء الله ان شاء الله قال لي مارشال قاعد على المدن اللي شيري بقى يكون كان عندكم بوان لازم تربحوا لنا البوان هذا بوان تاع لافو باسي اللي تعرفوا عندهم ماذا بيكم تجيبوا لنا ذاك البوان باسكو ذاك البوان تاع هذه المدينه تابع لهذه المدينه وراهم سون بابي وي وي عندنا لي بابي ما لي بابي ما عندهمش ما عندهم سي بون ما عندهم اوكي ما عندهم حتى حاجه تاعهم كيما كان يهضروا لا لافو باسي كان كاين بروبليم تاع فيكتيف هذا مكان فهم يكونوا انا عندي الاخرى شويه معليش ظروف معليش معليش ما دور ليسون سي قلت لك سي مارشال انا من الجور تاع اللي نطولوا الكورده بصح كي نجيبوهم نجيبوهم ديريكت ان شاء الله هاد الايام هذيك هي بشوية بشوية. يقول لك خليه يطلع السلم بيان باه كي يطيح طيحه تجي قويه يعطيك الصحه غلط شوربه برك صحيت مسيو ان شاء الله يا الله المهم ماشي الخدمه تاع شي ليفري راك مريحين فيها لا الحمد لله مو بيان شوف اجمل خدمه اجمل خدمه شي اجمل خدمه تاع شي هادي شوف سلاحك في جيبك ماكلتك كاينه دراهمك يدخلوك فيها بريمة تخدم انسان نزيه فهمت بس حاجه مسيو مارشال قولي بون راك تشوف شنو قلت لك حنايا تلقانا بزاف تاع كابيتاليزاسيون ماشي كيف الاخرين يخدموا هكا قلال بون قلال ماشي نقول ما كاش فون ميو لو كان هكا شي با انكوراجيهم ولا تحفزوهم ولا تموتيفيهم باش يقولوا يديروا لي انفستيغاسيون باش يطيحوا لي شبهات لي كونت تاع بصح يطيحوا هاد الناس اللي راهي تراجع في الغاشي يطيحوا يديروا يعملوا لا قادر ديروها انتوما ثلاثه قادر ديروها انتوما ثلاثه قادر انتوما ثلاثه ديروها انا هذه خدمتنا اه احنا هذه خدمتنا ديروا الانفستيغاسيون تاعكم ماشي ثلاثه احنا زوج معليش ثلاثه باش تجيب هذا المراي ايه هذا المراي خاطي جيبوا لي زانفورماسيون عليهم منا ملي فهمت جيبوا كلش كاع صوالحهم التحركات تاعهم وين يكونوا وين ما يكونوش وين يقعدوا بزاف وين عندهم Mais monsieur, vous êtes en train de parler de quelque chose que normalement moi je dois pas entendre, non? Comme ça vous me mettez en danger, moi je suis juste un civil. Non, eux c'est des shérifs, je les ai rencontrés quand ils étaient shérifs, je les connais. Moi je les connais, je les ai vus avec la tenue du shérif. Monsieur, je suis pas un grand à ce point. Non, tu peux rien faire. تعلمت اليوم عفسه جديده ميرسي هلا وي بونجور بونجورني وعليك لو بونجور مسيو صافا وي صافا il y avait les shérifs là-bas ils voulaient me faire mal alors je me suis enfui je ربنا عندي الصالون وي c'est ça je suis venu me cacher ici ايوا نحن يو vous voulez me faire quoi tout à l'heure Ah, c'est bon, tu veux rien. Ouais, mais tout à l'heure, vous voulez me faire quoi? Vas-y, viens, on a besoin de toi. Non, j'ai peur que vous me faites quelque chose. Non, je vous fais pas confiance. Ah, y'a, vas-y. Non, je vous fais pas confiance. On doit bouger maintenant. Et le marshal qui était avec vous, il est où? C'est bon, il est parti. Il voulait me faire quoi? Non, il voulait juste rigoler. Ouais, mais pourquoi il a sorti son pistolet? C'est lui, il rigole comme ça, c'est son délire, c'est tout. Vas-y, viens. Vas-y. Écoute-moi, mademoiselle, s'il m'arrive quelque chose, souviens-toi de ces deux-là. D'accord? Je vais te laisser comme témoin. S'il m'arrive quelque chose, souviens-toi de ces deux-là. Mademoiselle. Signora.
مول بولا بزي لك في راسها بالك. المهم سينيور سمعني قال لك الا صارت لي كاش حاجه راه كي تيما فيها اي هاد تطلع وازي مو جي فيني مي سي ماي كيكي شوز سي فوت روت يعني ماشي مهم على وين نروحو وين؟ واش رايك في العودة هذا؟ لا شباب شباب مستر انا بوجي ملا وين تحسنت بوجي وين؟ بوجي وين؟ انزبرغ شوفوا صالح بعيني لهم بعد نرجعوا وين انا قبل ما اسمع اسمع قبل ما نوصلوا تماك عندي هضره علاش انا جولدي قلت لي شاك مسحق خويا قلت لها بنادم هذاك قلت لي لا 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 قلت لي ما رونتوندو هذاك البنادم جور نعرفو غير ما عرفتوش برك ومنا قلت اول ماسك قلت لي لا قلت لي الماسك نورمال وكذا شغل ترجع قد ما تطيقك فيها دونك الحكاية تاع هاد بنادم ركبت لي توسويس انا لا فيريتي لا بروميير فوا نتلاقى بيه لا بروميير فوا نشوف انا تاني لا بروميير فوا نتلاقى بيه جا مشيت خاصي تلاقيته من قبل ايوه خاصي وي تلاقيته من قبل ولا جامي الور لا بروميير فوا نشوف انا توسويس وين لقيتها اوكازيون قلت لك باش نلاقوا بيه اللي نقولوا لا فوالا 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 مي دروك مادام هو ديجا جاي يشوف بيه اللي جاي يحوس على بيه لعبك كان بيتريتي معاها شكرا حاجة انا تكون بالك من الفارمرز شباتو شباتو نو شباتو اللي كانوا هالطفلة خطرة لقيتها قلت لي وسم بيدي زابات لقيتها في كنت هابط مع ما جون دوك نهارين من أصبر لقيته في اسمه فان هورن جبروا إيه صابك ليه شو دير تهدر أم قلي بزاف شو قلت لك دير ما قلت ليش شو دير علاش دوكا ما شاء الله كان راجل معاه كانوا ثلاثة هما قلت كان راجل معاه يدور شكر بالك هذا هو مشي بالك غير ما هو بس قال ليش ما شاء الله قلت لك وين تلاقيت نخوصي؟ تلاقيتهم في فان هورن، تلاقيتها في فان هورن وين تا؟ صافي لون مار ما جينو هادي مشي سميت هادي اش باس با سي بلدي نهار واحد سميت بلاك وورد لا بسم الله ايدي زابات هادي يندر اللي باس با مش عارف اسمها نيشان بصح الله اسمها لا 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 مش كيتش ايدي زابات وتهدر بوزيخ وميد تاني بزاف بتات قادر تكون وقادر ما تكونش انا لي سونس اللي بغيت نعرف عنها اوكي اللي عندي انفورماسيون بلي اليزابيث متزوجه وراجل هسيت اسمه ما نعرفوش ولا المهم هضرت معاه ميم ما يشكر واحد صح كاين حاجه شتي كنت تركريت انت مع هادي كولدي كنت واقف انا جوندو جا واحد لابس كيما سميت وقف حدانا شحال ومن بعد راح موراه جوست جا هاد البنادم جوندو وي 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 نسمع هاتش فالي وي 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 اوكي هاد الحكاية جديدة اللي دخلت خبيت لنا كلش ما على باليش بس علاش انا اللي حيرتني من قال لك المارشال خليه ومن بعد بدا يلبق في استوار ومنا وقال لك هذا راه في دي بي دي مي وراه جاي بالدواء ولو كان خسرنا معاه راح يقطع عليهم الدواء ولا قادر هو اللي ينشر لي بي دي مي ومن بعد نهار الاول جولدي جات قالت لك لا هذا ما هو مير ما والو ابري دارت في هضرتها قالت لك هذا ديجا نعرفه غير ما شويتش عليه سيرتو قال لك باللي هذا راه انفيتي عندي تما كاين حاجه فوالا كاين حاجه انا قال لك بلي انفيتي عندي انفيتي من عند مارشال تاع ساندوني
وي واش من مارشال تيسن دي؟ مارشال تيسن دوني اسمه ما نعرفوش، هذا ما نعرفش، على بالي باللي هو القراد الكبير في سان دوني، هذه على بالي بها. بس بيكون لا فامي باتريوت. هذه اللي جدان نقول لك عليها. ما كان يترفعك فاهم. تسمع كارتوش هذاك تاع بليك. ماشي. كارتوش تاع نتلاقوا به العيال الحوكة. اسمع. هذيك الخانة نحيها من بالك انه تهدر الوتم اللي حكموا على الباتريوت. تهدروا على الشريف تقولوا ويكوفريو. يبان معاهم شو يقولوا. سمعوا اللي ما عندكمش الانفورماسيون الطفله هذه تاع لي ريكوتيت كيف البار دير في بالك باللي راهي خوت بيلي اللي معناتها روبي اللي معنى بيلي هو اللي راه حكم لافامي تاع باتريوت هو الشيف هو وصاهم على هذو ثلاثه اللي قال لهم يجوا مش عارف ايوا هو اللي وصى لهاد اللعيبه هذه فوالا اللي معناتها ممكن تقول راه فوق المارشال زعما شرح فيه ايوا ما هوش غاديك هوش كاين اللي معناتها بليك نورمالمون تكون فهمتني من قلت لك باللي المارشال اللي حطوا في البوست تاعو كمارشال هو بيلي فهمتو اللي معناتها تعس روحك حرز روحك كي شغل كي شغل ما تثيقش ما ديرش كونفيونس انت ليسونسيال اي سي برك دير شو كاس سي ستار تشوية قدامها باش طيها اكثر من بليك انا عجبني شو كاس تاع دروك عجبك يا وي بزاف يجب ما يكون عجبها وي مي البروبليم لازم تحلو عينيكم بيان هاتي لما حليتوش عينيكم عوضا ما درنا والو ما كاش رانا نبناوي تهدم في دقيقة ما دير في بالك دروك عندك خوسي بليك خوسي راح يكون في صانو عندها يخدم ياك وانت كمل في الميسيون تاعك بيد ما جون دو لقاك شاف سف اللودز انا خصني ندي زانفو شويه صغار نديهم لاكازو باش نعاود نكسبها وثاني كعاودوا على الهادي شوفوا جماعه انا لو كان لازم يدير هذيك العفسه اللي قلت لك عليها تاعش تا يخرج من الشيء لا كاينه حاجه فهمتك وي بليك لاري لا لاري وي دوك اللي جيتك عليها قلت لك خصني كنعرف برك هادو صحاب لي ماسك اللي جاو عليه واش جاو يديروا تكون انفو شابه باش نعطيها لاكازا ونربح بيه صح هذوك ثلاثه كي سماهم لك عطانا اسم تاعهم كي سماهم دارك سايد انت علاه ما تروحش عند اكازا تجبدوا اكواتي باش كي دير لي في كونفيونس قول له واش تعرف على الدارك سايد انت لا انا نقول لك بشويه مع اكازا غير بشويه باسكو كاباب تكون هذيك اختارها مع كاب وي ممكن سي فري ممكن ليسونسيال ليكيب واش درنا نروحو لوتيل نرقدو ولا نروحو نكملو انسبل نشوفو واش كاين واش مكاش وهنا راه يتبان لي نروحو لوطي نرقدو هيا بونوي